کل آن مالو داڑے سلوک آ، تولوک آ ایڑ ایلم تا بھاز بھاز منت وار، ہرا بھلو پند خلکنو و نن تو اوار بسنو سلسنو۔ نن ہمو بندغ آکن، ای بیگواہ غا آصف و رشید بلوچ نا ایڑ، نمے کل ءِ بھاز منت وار پاوہ و نمے بخیر اٹ پاوہ۔ اسلام آباد نن تو انصاف کتو، نن تو انصاف کروکا نمرے، ننا قوم ءِ۔ نن تو انصاف کبو، نن تو انصاف کبو، ننے نم انصاف ایتورے، ببو سلبو ہمو بندغ تیکن ہرا نما و ننا پگہ کن تینے زندان نا حوالہ کریر و سال تیان زندان تیٹی بند و اذیت برداشت کننگو۔ ببو کل ءِ استان دپن، تانکہ زندہ ان جدوجہد کین ہمو بندغ تیکن۔ مئے کرا بس یک راہ ءِ، آ راہ جدوجہد ءِ راہ ءِ، گہگیری ءِ راہ ءِ۔ بیا ءِ ہما مردم ءَ بے حال مکنے، آ کہ مئے و شمئے باندات ءِ واسطہ قربانی داتہ و زندانانی تہا سال آن اذیت برداشت کنگا ہاں۔ بیا ءِ ایشاں بے حال مکناں۔ اسلام آباد نا انصاف نن تو ہندا مس کہ ننے جیل کریر، ننے اذیت تسر۔ اوفتا امبل آک ننا زی آ تشدد کریر، دانا ای گواہ اٹ۔ ننا مون آ ننا پیر انگا بزگ انگا لمہ تے گرار، اوتا پچ آتے ہرار، ننا گداتے کشار۔ ولے نن مایوس افن، اسلام آباد نن تو انصاف کتو بھی نن مایوس افن، انتئے کہ نن تو ننا قوم سلوک ءِ، نن نما وجہ آن مایوس افن۔ اینو کنا است بھاز خوش ءِ، کنا ایلم بھی بھاز خوش مرور، ہمو بندغ آک ہرا نم کہ قربانی تسر نن کہ، او کل خوش مرور، اینو نمے داڑے اوار خنور، ببو اوار مرین۔ اسلام آباد ٹی نن تو بھاز آ ایلم آک اسرہ، ہرا دا ظلم و زوراکی تا آماچ مسر۔ نن جیل مسن، ننا سنگت آتا زی آ دیر خلنگ مس، اوفتے لٹ خلکر، او یخ انگا نن ٹی۔ دا جہد ٹی ہندنو بھاز آ کردار آک اریر ہرافتے کس تپک، ولے او تینا سہب ویگہ، سہب ننے ہمو ہندا جہد اکن قربان کریر و سہب شام نن تو سلوک اسر، او کل ءِ بھی منت وار پاوہ۔ خاص کر داڑے تولوک آ ہمو بندغ تا بھاز منت وار ان ہرا بھلو بھلو سفر کرینو، پنجگور، کراچی، خضدار، ہراکا کہ بسنو، نن نما کل ئنا منت وار ان و نما مہر آتے اسل بے حال کروفن۔ و کنتو اوار داڑے اسہ پین ایڑ اس سلوک ءِ، ہرا فرزانہ رودینی، دانا جند ئنا ایلم بیگواہ ءِ اور دا بھی نن تو اوار جیل ہم مسک و پولیس نا لٹ آتے ہم کنگک۔ داسہ ای ہمو بندغ تا پن ءِ ہلیوہ ہرا دا جہد ٹی اوار اسر، ہمو ایڑ لمہ آک، ہمو ایلمک، ہمو پیر انگا کماش آک ہرا دا جہد ٹی ننے ہمت و حوصلہ تسر، اسل دم درینگتور۔ اخس کہ تشدد مس ولے او دم درینگتور۔ سلام بلوچ راج۔ ای 11 سال ءِ بیگواہ مروکا سیف اللہ رودینی نا ایڑ فرزانہ رودینی۔ ای داڑے موجود مروکا تینا بلوچ راج، تینا بلوچ ایڑ اور لمہ غاتا شکر گزار اٹ کہ او داڑے بسر اور دا بلوچ نسل کشی نا خلاف ہرا دھرنا ءِ اونا حصہ جوڑ مسر۔ ای داڑے موجود انگا تینا ایلم تان، تینا ایڑ تیان، ہرا کہ سوشل میڈیا نا ذریعہ اٹ ننے ہرنگو، ننے بننگو، خننگو، او کل آن گزارش ءِ کہ بش مبو، بش مبو کہ دشمن نا دو ننا ایڑ لمہ غاتا گداتے اسکا سر مسنے۔ بش مبو کہ دشمن نا دو ننا باوہ نا دستار اسکا سر مسنے۔ خدارا بش مبو کہ وخت بسنے، یکجا مبو کہ مزاحمت کبو۔ نن بلوچ قوم تو مزاحمت آن علاوہ ہچ بچتنے، نن تو آخریکو کسر مزاحمت ءِ۔ مزاحمت زندہ باد۔ داسہ نن نمے کل آن خواست کینہ کہ تینا جاگہ غاتیا تولبو اور بنبو ہمو پن تے ہرا دا جہد ٹی اوار مسنو۔ کل آن خواست ءِ کہ تولبو، سب سے درخواست ہے کہ بیٹھ جائیں اور سنیں ان ماؤں، بہنوں اور بھائیوں کے نام جنہوں نے قربانیاں دی، جنہوں نے اسلام آباد دھرنے میں جو اس دھرنے کا حصہ تھے اور تشدد برداشت کیا، ہراسگی برداشت کی، لیکن ہمت اور حوصلہ نہیں ہارے۔